کی مائی، دل خوش ہے محمد کا شیر کے اشارے ہیں۔ زندگی اومن، حیاتی اومن، جز مصرع سنانا چاہنا، اینڈ تہاڈی زندگی جو شادی نال ہو، برات نال ہو، تہاڈی زندگی اومن، تہاڈے پتر جیویں تسی جیو، تہاڈے پتر سانا تھکو تو میں ساری رات نہیں تھکدا، تسی جیو تہاڈے پتر جیویں۔ آؤ اج گجرالے لو تواڈے ذہناں دے امتحان پہ لینا، ساری زندگی تساں ذاکراں دے امتحان لین، اج میں تواڈا امتحان پہ لینا۔ اوکھا جیا دور اے، نا چاونا کہندا نے، لیکن امتحان لونا چاہنا، مصرا پڑھنا چاہنا، ویکھنا تساں کتھوں تائیں شادی دے نال ہے، نا توجہ نیا جو سن بھائی میرے پاس ویکھو، ہن امتحان پہ لینا، کوئی تشریح نہیں، کوئی تفسیر نہیں، مصرا دیونا چاہنا تے تواڈا امتحان، ملکہ تو لڑا میری پاک سین محمد مصطفیٰ دی زوجیت چاہ کے، جناب ابو طالب دی حویلی چاہ کے، جناب محمد مصطفیٰ دی زوجیت چاہ کے، جناب ابو طالب دی حویلی چاہ کے، میری سین ملکہ تو لڑا بی بی پہلا کام کیڑا کیتا، پہلا کام کیڑا کیتا، پہلا کام کیڑا کیتا، لٹوا دیا زری اس نے ایک نام محمد پہ، اللہ اکبر۔ امتحان دی گھڑی اجاں رائے گئی ہے، نیاز حسین توجہ فرنڈ سامنا چاہنے، میری سین نے پہلا کام کیڑا کیتا، پہلا کام کیڑا کیتا، لٹوا دیا زر اس نے ایک نام محمد پہ، خالی نہ گیا در سے آیا کوئی جو زید و بکے، اس بی بی کے ٹکڑوں پر ہے پل کے بنے ہیں گنی، اسے بھی تاریاں زندگی ہوں۔ میں بھائی جی پھر نوکرا نوکرا نو لٹوا دیا زر اس نے ایک نام محمد پہ، خالی نہ گیا در سے آیا کوئی جو زید و بکے، اسے بی بی کے ٹکڑوں پہ پل کے بنے ہے گنی، اس بی بی کے ٹکڑوں پہ کئی پل کے بنے ہے گنی، یوں کھا کے مکر جانا یہ کام تمہارے ہے۔ بسم اللہ سید، زندگی ہوں، زندگی ہوں سید، زندگی ہوں، بسم اللہ، زندگی ہوں۔ زندگی ہو جی، بسم اللہ تری زندگی ہو، جائیں دا پنجا بارہ چودہ نال پیار ہو گیا، او جائیں دا پنجا بارہ چودہ نال پیار ہو گیا، او جائیں دا پنجا بارہ چودہ، جنہاں دی انتظار آئیو تشریف لایا ہے بس، او جائیں دا پنجا بارہ چودہ نال پیار ہو گیا، بسم اللہ قبلہ تواڈی تے انتظار ہے ڈیڑھ گھنٹہ، او جندا پنجا بارہ چودہ نال پیار ہو گیا، بھاویں کوئی ہے مذہباں دی وانڈ نہیں، پیار ہو گیا، او جندا پنجا بارہ چودہ نال پیار ہو گیا، او جندا پنجا بارہ چودہ نال پیار ہو گیا، او جندا پنجا بارہ چودہ نال پیار ہو گیا، او دا جنتا دے وچ گھر بار ہو گیا۔ زندگی اومن، حیاتی اومن، بسم اللہ، زندگی اومن، ایک وین تھپڑا نے اے آئی لی، بس مصرا پڑھدا ٹائم انہاں نوں دیواں چونکہ وہ پہنچ گئے، میں تاں
ਡਿਪਟੀ ਜਿਹੜੀ ਹਾਈ ਮੁਕੰਮਲ ਕਰ ਛੋੜੀ ਹੈ, ਤੁਹਾਡੀਆਂ ਹਯਾਤੀਓ ਮੈਂ, ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਜੀਓ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ, ਆਓ ਇੱਕ ਰਾਜ਼ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ, ਮਿੰਬਰ ਬਜ਼ੁਰਗ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਾਂ, ਵਾਜਬ ਉਲ ਇਹਤਰਾਮ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਾਂ, ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ, ਰਾਜ਼ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾ ਲਵਾਂ ਸ਼ਾਹ ਜੀ ਤੁਹਾਡੀਆਂ ਜਿਹੜੀਆਂ, ਆ ਮੈਂ ਸੁਣਾਵਾਂ ਤੈਨੂੰ ਬਾਵਕਾਰ ਹੋ ਗਿਆ, ਉਹ ਉਦੋਂ ਸਜੇ ਦਾ ਨਬੀ ਦਾ ਬਾਵਕਾਰ ਹੋ ਗਿਆ, ਜਦੋਂ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦਾ ਹਸਵਾਰ ਹੋ ਗਿਆ।